زوج الأول بون ساقينا بيسك أسيريس ديكا إلا نسيت باش تدخل ما تعرفش شني القراية ديال الأعمار. كي نسقى نهار زقي من نادي بون سينو راه دايور سي غالبا با كيزيدي تعرفش تاكي مي تشدو مونديال. دونك هادشي كومون تتبعها. باغ كونطخ تتبعها غير شي عقل باسكو شويه غير في لي نوت، دونك هادشي كومون تتبعها باش تولي ولا الريتم ماشي ديفيرون. J'espère que ça va t'aider باش تزيدو 13 ساقينا. Du coup, donc à un moment donné القضية رجلي كورداج ستوندار هكا كاينة كنا تفا اكزاكتومون كنا تيدي كاف ورسقي من عندي لونجيسترمون يقدروا فيها سور يوتيوب. دونك ثاني سي ديفيسيل باش ندافعو لا ريتم، كاينين لا ريتم ما كاينينش قارة باش ندافعو لا ريتم اون جينيرال. تصريحة شفتو سي هذه تابع لا ريتم لا شونسون. دونك on va essayer d'écouter la chanson en même temps. توالي راه فوسي هو مشي يخدم. دونك هذا فوسي هو مشي كتاب على ريتمنا. دونك سمعت تكافو سمعت شحال زاد الخيور الا قاد يخدم اكزاكتومون لا ميم شوز. دونك حيت تفا على ريتم كاين دايور مالا راه وحدي تسلى une chanson غادي تغني توجور تسيو تسيي تابع la rythme et c'est comme ça et améliorer la rythme ما تكثر في واش. دونك هادشي غادي نتبع. Donc voilà, donc ça y est, تابعها غادي en même temps, mais كونسيروني تفكير داكينا j'ai mis la musique en même temps كتعطي باش كتزي مع تصدم et la mondole تشوي لي ميلودانيو et la chanson en même temps. mais يكونوا ما تتبعهم de préférence تخدم في ليزيكوتور. donc يوم مزور هذه seul et la chanson مزور نيرون هذه seul et la mondole. Au début ça va être difficile, ils غنيونا تروحون à peu près dans tous les sens, mais au fur et à mesure تتعودهم automatiquement المخ نون il va gérer lui-même يظنون ندار تروحهم تسيي ترى غتفورسي مالاد نون معاشو. donc il faut juste laisser le temps et avec le temps d'affaire exactement il faut répéter plusieurs fois. Voilà, donc pour cette courte vidéo parce que je m'intéresse pas vraiment plus que ça. Et puis à la prochaine vidéo, ça